1 2 3 واحد اثنين ثلاثة يلا قولي 1 2 3 هابي نيو يير هابي نيو يير شوفي مني خلي تليفوني شوفي طلع مارلين 1 2 3 go happy new year everyone تعبنا شروط يلا اكل يلا hungry very hungry ጎበዝ ናት እሷ يلا صورة አንቺ እግሬን ስማይል ፈለያቲ ለሀቢብንስ መሰለሽ እንዴ እሷ እኮ ነው ለአንቺ ማሚና ማቴቢ شوفي تشري እንደለበስኩ تشري عادي عندك تدري كسبوليتي نورا دلين صح يا لين ثاني في مشكلة هابي نيو يير ساتون زوج شوفوا بالنص يلا 2 1 2 3 أتدنا برينس الناس نور الزبون هوي بيتك يعني ማርታ አትገቢም ወደዛ እየዞርሽ ነው እንደዚህ ትዞሪያለሽ ብድር ይገባብኛል ለምን ሃፒ ባርዝ አትሉም ቆይ እናንተ ሃቢ እነሱ በሉ ባለቤቶቹ ሮዝ ናይ ጎበዝ ሮዝ واحد يلا طاقيوت شات واحد اثنين اشامو لكوش ثلاثة هابي بيرثدي هابي بيرثدي تو يو هابي بيرثدي معانا مو برزدي كريسماس هابي نيو يير እንኳን ሰላም መጣሽ ውድታችን እንኳን ለዛ በቃሽ ተቀላቀልሽን ስደት በጣም ደስ ይላል ቁራሽ በሰላም ሰርተሽ ሀገርሽን ምትገቢ ያድርግሽ ለአባትሽን ምትገቢ ያድርግሽ ባጭሩ እንደህርገሽ ሮዝ ካም ሂር ማለት ነው ካም ሂር ተቀላቀይብናለሽ እንዴ እንግሊዘኛውን ከአማርኛ ችግር የለም ኤፍኤም አለ ሬዲዮ ፋና አለ ገብ صوري يا لي يلا هي صوري يلا ليش لا بس ايوه يلا لا